ሰላም ከመይ ትኾኑ ክብራት ተኸታተልቲ ኤፍቢኤን ስቱዲዮ ንሎሚ 6 ሐምለ 2026 ሶኒ ቀትርን በአር አገዳሲ ዝበልክዎ ትሕዝቶ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ክሳብ መወዳእታ ምሳይ ጸኒሕኩም ክትከታተሉ ኸኣ ብኽብሪ ይዕድመኩም እቲ ሕጂ ናባኹም ከብሎ ኣዳልዮ ዘለኹ ኣገዳሲ ትሕዝቶም በአር ሰነት ኣሜሪካ ብዛዕባ ኢድ ኣእታውነት ሓይልታት ትግራይ ኣብ ኩናት ሱዳን እንታይሉ ኣደ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኣብ ቢቢሲ ዝተዘርግሐ ዜና እዩ بمسرت اتزينا اب سنة امريكا زغربة حدش رقيق حكيم حيلتات مكلخال تقراي زركوبوهم زتفلاليو زي منغستاوين عطوقات قجلتات ابتي اب سودان زكير زولة قجتن كفوز او مزسان حق فعتاتن زلوهم تساتفو زملكات مرمرات غيرو تساب كقرب زحاتتيوم اتي بكلتيوم سلفتا زغربة رقيق حكيم من محدار امريكا حيلتات تقراين ارمي سبعان زركوبوهم زتفلالي منغستاتن عطوقات قجلتاتن اب سودان اب زكير زلو كينات حد زلوهم ايد اعتاونت كمرمريو ازيزو زلوم ازي اب سودان مرققان ساتتان نممسا زقبورو سعرتات نمدنفاع كمون نكالوت علامات الزبل سمزتا وهبو رقيق حقين اب سنة امريكا بسنترات ريش كونس كورني كمون شاهن زقربائم اتحقي كاند علامو اب سودان علامان مرققان نممسا زقبر دبلوماسيو سعرتات نمحقاز زعلم مخانو اتسنت يبره إذا رقيق حق زقرب زلو اتي اب سودان زكير زلو اعنا وق بزقرد يقصلاب زلو ولو اوانيو إذا مسقزينا قرد زخير زلو وق سودان ببقروب نا بزوباو نا يوكلنا قجت يقيرالو زبلس كستاتون كقربو صاني حميم وتم حد حدم زواغو زلو وقنات كابز تفلاليا هاقرات قداماو دقفن وتهدراو حاقزن كمزرخبو بيتراغاغامي كخصوصو صاني حميم اتي بجنرال البرهان زمرح حاقراو سراوي السودان بقوندو كاب قبسي تركي كمون كاب إيران بوتهدرو درونات وتهدرو أصوارن سلطنان كمزركب بيتراغاغامي يخصص بتوسخ السعود عرب قطرن إيرترانون مستسراوي زوغونو كمزخونو بيتراغاغامي كقلز صنيحلهم بنصارو اتي بحمية زمرح دعم السريع كاب حبرات إمارات عرب سفيح نياسوانن فاينانسن حاجز كمزو وهابو بسراوي السودانن أهقراوان مرمرت تكالاتن حيال كسي بتراغاغامي قريب اليوم ازي ني إمارات زقرب زولو كسي نأسوار بمنقد جاد ليبيا بمنقد سراوي خليفة حفتار اوغاندان إثيوبيان ناب سودان كم التحلفو زملكت كوينم إمارات جن نزك السزي بتراغاغامي كتنصقو صنيح ابتي رقيق حقي اب عنقص 4 كم زتملكته تحقي كابز صدق الوان جميرو اب وشت 9 معلتات دحري دما اب عمت كلته غزيه مالت بمنفق صحافه قديات وصا امريكا مس دايركتور هاغراو مرداتا بمتحبار نكونغرس صبصاب كقرب يعزز اتصبصاب زتفلاليو زي منغستاوين عطقات قجلتات اب سودان زكير زلو بمدقاف بمدلاو مسلات وي بغطتا بمستاف زلوهم تران اب لعل سلمان سبات اب زفصو من قفعتات زلوهم إيد آتاونتن بعمقوت زمرمر كخون كم زقبا يقلس اب ترقيق حقي بسم كاب زتتقصو زتفلالي زي منغستاوين عطقات قجلتات حيلتات مكلخال تقرأ كاب حيلتات تقرأ بتوساخي كم قجل واغنر هاقراوي سراويت ليبيا كمون كم جنبار سورا السودان حيلتات والتا السودان زأمسول عطقا السودان كمون زباوين عطقات قجلتات ابتزرزر تقليسهم يركبهم وزم زباويانن اهقراوين حيلتات نتي اب سودان زولو كفتس اتاب بمتقام مستم كل تتواقات وقنات زتفلالينا فاينانسن اسوارن ركبات بمسرات نتوق يقاددون يربحلون كم زلويهم زخصاصهم اتي مسروسيا زتأساسر قجل واغنر اب مسققار وتهدرو اسوارن معادنن ايدو كم زأتوا ينقرم ازرق حق دما ازون وقنات زيهم نهزبو سودان زقات مزولو مكرا اب مسفاح زلوهم قده نمدراتن نمقدادن زعلم مخوانيو زقال السم منغست إثيوبيا اب قنبت كلتشن 26 اب زوص مجلسيم هو حاد كاب السودان وتهدرون غنزباون دقف كم تركب بمخصاص معراباو دوبات إثيوبيا كم زتتحسن تعقست خو قبرو كم زمروصن قليص نيرم
ህወሓት ነቲ ዝቀረበሉ ክሲ ወጥሪ ንምውላዕ ዝዓለመ ይክብል ብምቅዋም እትውድብ ኣብ ዝኾነ ንዞባዊ መርግጋ ዝዘርግ ንጥፈታት ኣይተሳተፈን ኣይደገፈን ክብል ገሊጾም ሮይተርስ ኣብ ቀዳማይ ሰሙን ወርሒ ለካቲት 2026 ኣብ ዘውፅኦ ጸብጻብ ኢትዮጵያ ኣብ ምዕራባዊ ዶባታ ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ሓደ ምስጢራዊ መሰልጠኒ ማእከል ዳዕመ ሰሪዕ ከም ዝሃነጸት ጸብጺቡ ምንባሩ ኩላትና ንዝክሮም እምበኣርከስ ዝሎሚ ብሰኔት ኣሜሪካ ናብ ሓይልታት ትግራይ ዝቐንዐ ወፂ ዘሎ መግለጺ ንምንታይ ዕላማ እዩ ብኸመይ ከተበጊሱ ዝብሉ ሕቶታት ምልዓል ኣገደስቲ እዮም ኣብዚ ውሽጢ ሰሙን ክልተ ሰሙን ኣሜሪካ ውድብ ሕብራት ሃገራት ሕብረት ኤውሮጳ ኣፍሪቃዊ ሕብረት ኩሎም ዞም ኣካላት እዚኣቶም ናብ ትግራይ ዝቐንዐ ዝተፈላለዩ መግለጺታት ከውፁ ጸኒሖም ኣለዉ ኩሎም ቶም ዝወፁ መግለጺታት በዞም ኣካላት እዚኣቶም ከዓ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይን መራሕቲ ትግራይን ጸቕጥታት ዝፈጥሩ እዮም ስርዓት ብልጽግና ኣብ 2022 ቅድሚ 4 ዓመት ዝተበጽሐ ስምምዕ ውዕል ፕሪቶሪያ ከይትግበር ሓንጊዱ ብምሓዝ ካብ 2020 ኣትሒዙ ክሳብ ሕጂ 6 ዓመት ከባቢ ማለት እዩ ኣብ ልዕሊ ትግራይ ዕጽዋን ክባን ኣውጁ ሚልዮናት ተጋሩ ብጥሜትን ከምኡን ሕጽረት ሕክምናን ኩመቱ ፈሪዱ እናሃለወ እዞም ኣካላት እዚኣቶም ኣብ ልዕሊ እዚ እምባግናዊ ስርዓት ዋላ ሓንቲ ጸቕጢ ክገብሩ ዘይተረኣዩ ኣብ ልዕሊ እቲ ኣብ ልዕሊኡ ጽንተታዊ ኩናት ተኣውጁ ዘሎ ህዝቢ ትግራይ ግን ጸቕጥታት ክገብሩ ይረኣዩ ኣለዉ ንምንታይ ዕላማ እዩ ዝብል እንተደኣ ኮይኑ እዞም ኣካላት እዚኣቶም ካብ ብልጽግና ዝረኽብዎ ረብሓ ስለ ዘሎ እዩ ካልእ ኣይኮነን ምክንያቱ ከም ትማል ዝበልክዎ ዓለም ናይ ረብሓ ናይ ሕጊ ይኮነትን ካልኣይ ኣብ ኣዲስ ኣበባ ወይ ከዓ 4 ኪሎ ዝርከቡ ተጋሩ ፖለቲከኛታትን ወታደራዊ መራሕቲ ነበርን ዝነበሩ ከም በዓል ጌታቸው ከም በዓል ጻድቃን እዚኣቶም ቀንዲ ሎቢስት ወይ ከዓ ተላእኽቲ ናይ ስርዓት ብልጽግና ንትግራይ ኣሕሊፎም ዝቡ ዘለዉ ኣካላት እዮም ጌታቸው ረዳ ኩላትና ከም ንፈልጦ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳያት ዞባ ቀርኒ ኣፍሪቃ እዩ ኣሜሪካ ኻ ንጉዳያት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዝምልከት ብፍላይ ናይ ሱዳን ኤርትራ ኢትዮጵያ ሶማሊያ ጅቡቲ ማለት እዩ ብመንገዲ ጌታቸው ረዳ ሓበሬታታት ካብ ኢትዮጵያ ክትረኽቦ ትኽእል ወይ ከዓ ትእክቦ ስለዚ ጌታቸው ረዳ ኣብዚ ሕጂ እዋን ብፍላይ ምስ ሱዳን ኤርትራ ሶማሊያ ብዝተኣሳሰሩ ጉዳያት ኣብ ኢትዮጵያ ቀንዲ ልዑል ተራ ዝፃወ ዘሎ እዚ ሰብ እዚ ኣብ ኣሕመድ ዝበሎ ዝገብር ንትግራይ ኣሕሊፉ ዝህብ ዘሎ ንኸብዱ ዝነብር ዘሎ ፖለቲከኛ ጌታቸው ረዳ እዚ ሕጂ ኣብ ልዕሊ ትግራይ ካብ ዝተፈላለዩ መንግስታውያንን ዓበይቲ ዓለማዊ ትካላትን ዝቐርብ ዘሎ ጸቕጥታት ልዑል ተራ ይፃወት ከም ዘሎ ኣሕሊፉ ይህብ ከም ዘሎ ቀሊል መረዳእታ እዩ ጻድቃን እውን ከምኡ እቶም ካልኦት ካብ መቐለ ሃዲሞም ኣብ ኣዲስ ኣበባ ተዓቂቦም ዘለዉ ፖለቲከኛታት ተጋሩውን ብተመሳሳሊ እዚ ዓይነት ተርኦም ጻውት ዘለዉ ኣብ ሱዳን ኣብ ዝከየድ ዘሎ ኩናት ሕድሕድ ክንደይ ሓይልታት ይሳተፉ ኣለዉ ኩላትና ኣብ ዝተፈላለዩ ጋጣሚታት ይወፁ ዘለዉ ሓበሬታ ኣለና ኢማራት ዓረብ እንታይ ዓይነት ኣፅዋር ተቕርብ ኣላ ኢትዮጵያ ከምኡ ጫድ ሊብያ ግብፂ ስዑድ ዓረብ ብዙሓት ሓይልታት ዕጡቃት ጉጅለታት ኣብዚ ኣብ ሱዳን ዝከየድ ዘሎ ኩናት ይዳኣታውነት ኣለዎም ንምንታይ እዩ ሓይልታት ትግራይ ወይ ከዓ ሰራዊት ትግራይ ጥራይ ብስም ተጠቂሱ ንዑ ብዘነጻጸረ መልክዕ ኻ መግለጽ ወፅዩ ዝብል ሕቶ ወይ ከዓ ነጥብ ምልዓል ኣዝዩ ኣገዳስን እዋናውን እዩ ኣሜሪካ ኣብ ሱዳን ዝከየድ ዘሎ ኩናት ደው ንምባል ብቐጥታ ንመራሕቲ ዳዕምን ሰሪዕን ሰራዊት ኣልቡርሃንን ረኺባ ምዝርራብ ወይ ከዓ ጽቕጥ ምግባር እቲ ዝቐለለ ይነዓ ብተዛዋሪ መገዲ ግን ሰራዊት ናይ ትግራይ ኢዳኣታውነት ወይ ከዓ ተሳትፎ ስለ ዝገበረ እቲ ኩናት ክናዋሕ ክተሓላለኽ ዝያዳ ኣብ ልዕሊ ንጹህ ሰባት ህልቂት ክብእስ ኣጋዲዱ ዝብል ክስ ምቕራብ ግን ፍትሓዊ ይኮነን ስለዚ እዚ ብሩኢ ማለት እዩ ብሩኢ ናይ ስርዓት ብልጽግና ዲፕሎማሲያዊ ንጥፈታት ውጽኢትን
ናይቶም ካብ መቐለ ሃዲሞም ኣብ ኣዲስ ኣበባ ተዓቂቦም ዝርከቡ ንኸብዶም ዝነብሩ ዘለዉ ፖለቲከኛታት ተጋሩ ናይ ዚኦም ውፅኢት እዩ ማዕረ ክንደይ ንትግራይ ሓሊፎም ይህቡ ከም ዘለውካ በዚ ዝረዳእካ ትግራይ ንኸባቢ 6 ዓመታት ብዕፅዋን ክባን ኣብ ትሕቲ ፍጹም ናይ ጽንተት ኣዋጅ ትርከብ እናሃለወት ኣሜሪካ ኣብ ልዕሊ ከምዚ ዝበለት ክልል እዚ ዝዓይነቱ ፀቕጥ ወይ ከዓ እዚ ዝዓይነቱ ናይ መጠንቀቕታ መግለፂ ከውፅእ كحفر يزقبون يروت سنتنا أمريكا بالسجنا قبل التجري ترى يكونن أبز حجوان قبل علي نايكالوت كللات أحزاب أنت عينت هلك في السمالون أمريكا عند عدي عتفلت يا ولا حنت خطبة ويكاخت جبر أيرانا مالتي حجون علم نيربحه نيحق يكونن حق خمسة قدموا أمسيلهم نتجري أحلفهم زهوزلو وتهدروا مراحت بوليتيكنيات النبرنا يتجارو أب أديس أبان كالوت كبابيتات نزركوا بجن حجون دقيمهم ناب لبهم كملصو مسنوبسهم كزارو بزعبات زهل غزلو هزوم كحاسو يزقبا زياتهم العلمانم حاليت هزبهم حاليت تجراي مسيلهم نتجراي ناب جهنم زاتو زلو أحلفهم زلو أكلات سماحن جوه متاريخ كحطتيهم زوم تمالي محبراوي ميديا وصيام تيك توكرات مالتي قفات دوي بايلهم زقوع رزنولو سبات بزعبا اب وشت تقراين اب معسكر السودان لعلم مليون زقصر حزبي كرفحنا براز حلف زلو ناددات ميتن حسرت مدهانيتن تقالعو نموتن حمام زقال عزلو حزبهم حانت معالتي دمسي هو ما يفلطنيا قبل على تجري انتاي وديتي تيجالو انتاي عينت نهلكيت وديتات يلما لوجن زم سبازياتهم تمرسهم كحاسو خري ويزقبا حجون اتا انكو حزب تجري كابزا غاطيماتو زلا شجر كو وصلا زخل بقى بقلبو تراي بحق تفتينو بعقل تفتينو بدبلوماسي تفتينو ببوليتيكاوي زيتا تفتينو بكل تفتينو مواص اخرى كباي كالن حزب تግራይ مليسو خاب غزينا بغزي زخر يصنح ناي تعجست ديسبلين كم فرحات ويكا كم عقم محصار تقصيرو بوزح بدلات ابلعيو يبصحلو بوزح غفعتاتون يوردالو بوزح تنصلون عمصن ابلع الحزب تግራይ كغاطم نرلنا حجون غفادو يبل سراويت من ملمال دو يبل نس خصتو مرخاب يقارق قليلكا زمص نوط ويكا فتحلن اتا فتح عقم خدل ديلكا من سيكا ختيتكا حزبخا اخل بوليتيكاوي سنكي اسنيكا مساخا مزموسلو حيلتات تلافينكا حقي بحيلخا مرغغاصي حيل خنن كلنا حيلخا دليبكا كل غزي كوينات كتغطم مالتا يكونن حيل مزلو كاون صلايخا فريحو كيف تون أبزة تخمسين سلازي زبل على تجري زجبر زلو تراجع جامي بدلاتنا عمساتن بتعمي زحزني أمريكا خا نربحات رايت نبر حقي زي قدسة تمالت مالي أبعال كذا بعال إيران تاجرا كلاتنا رينينا سلازي كاب عالم حجون حقي كراجع سلمنا كنسبة أين غلينا فتصم حجز الراجعز حيل مزهلوكا صلوا مزهلوكا أبغونخا صلوا زلو محيلتات مستسلفت راي باركس كورا سمعتنا من البات زي بوزح زي تحلال خو قديات ويكا كل على زقوبهم نتبتات اللويم أبقص علي تسفح بزبالة مس قديناي السودان أتا أساسيرنا مدب كنسر حنفتنا كساب شعو سسنايو